بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەمدى بىز مۇشۇ 11-نۆۋەتلىك ئەرەبچە كىتاب يەرمەنكىسى ھەققىدە قىسقىچە مەلۇمات بېرىشنى ئۈچۈن بۇ پروگراممىنى باشلىدۇق. ئەۋۋەلەن بىز ئۆزىمىزنىڭكى ماۋۇ تۈركىستانىي كۇتۇپخانىنى بىر تونۇشتۇرۇپ ئۆتەيلى ئەۋۋەل. بۇ تۈركىستانىي كۇتۇپخانىسى ھەممىلىرى بىلگەندەك، ساپاكۆيدە 2 يىلدىن بېرى قۇرۇلدى، ئەمما بۇندىن 50 يىل بۇرۇن مەككە مۇكەررەمىدە ئۇستاز رەھمەتۇللا تۈركىستانى تەرىپىدىن ۋە ئۇنىڭكى ھەمراھلىرى تەرىپىدىن قۇرۇلغان، 50 يىلنى يەنى توپلانغان 30 مىڭدىن ئارتۇق كىتابلار بىزنىڭكى ئۇيغۇر ئىلىم مەدەنىيەت ۋەقپىگە ھەدىيە قىلىنغاندىن كېيىن، تۈركىستانى كۇتۇپخانىسى نامى بىلەن سافاكۆيدە بۇ كۇتۇپخانا قۇرۇلغان بولدى. بىرىنچى نۆۋەت بۇ خەلقئارا نەشرىياتچىلار بىرلىكى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان، يەنى 11-نۆۋەتلىك يەرمەنكىگە بىز تۈركىستانىي كۇتۇپخانا نامىدا قېتىلغان بولدۇق. بۇ قېتىمقى بۇ يەرمەنكىگە بىز 50كە يېقىن ئەرەبچە كىتابلارنى تەييارلىغان ئىدۇق. بۇ قېتىم، بۈگۈن بۇ يەرمەنكىنىڭكى ئالتىنچى كۈنى ئەمدى، شەنبە كۈنى، يەنى 15-چىسلا، مۇشۇ ئاينىڭ 15-كۈنىسىدىن باشلىغان ئىدى. بۈگۈن ئالتىنچى كۈنى، يەنە 4 كۈن بار. 23-چىسلا يەكشەنبە كەچتە تۈگەيدۇ. بۇ 6 كۈننىڭ يەنىكى بولغان نەتىجىگە خۇلاسىلىمەكچى بولساق، ناھايىتى كۆپ كىشىلەر كەلگەن بولدى. كىتابلىرىمىزغا ناھايىتى قىزىققان كىشىلەر كۆپ بولغان بولدى. مەسىلەن، مۇھەممەد ئىمىن بۇغرا ھەزرىتىمنىڭكى بۇ تۈركىستان، شەرقىي تۈركىستان تارىخى كىتابىنىڭ ئەرەبچىسى بۇ يەردە قويۇلغان ئىدى. ھازىرغا قەدەر ئەڭ كۆپ سېتىلغان ۋە ئەڭ كۆپ ھەدىيە قىلىنغان كىتابلارنىڭ بىرى بۇ شەرقىي تۈركىستان تارىخى بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ تۇرغۇن ئالماسنىڭكى ئۇيغۇرلار ناملىق ئۇيغۇرچە كىتابىنىڭ ئەرەبچىسى بۇ. بۇمۇ ناھايىتى كۆپ تارقالغان ۋە ھەدىيە قىلىنغان ۋە سېتىلغان بولدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، بۇ ئىبادە سامىتە دېگەن، ئىبادە سامىتە دېگىنىمىز ئەمدى سەسسىز، ساداسىز قىرغىنچىلىق دېگەن مەنادا. بۇنى يەمەنلىك بىر ئادەم يازغان ۋە بىز ئۇنى قايتا تۈزەلتىپ، ناھايىتى ياخشى باستۇرغان ئىدۇق. بۇ كىتابمۇ ناھايىتى كۆپ تارقىدى ۋە سېتىلغان بولدى. ئۇنىڭدىن باشقا، بۇ يەردە دوكتور مۇھەممەد ئەمىن ئۇيغۇرنىڭكى شەرقىي تۈركىستاندىكى سىياسىي كىملىك ئۇرۇشى دېگەن كىتابىمۇ كۆپ تارقالغان كىتابلارنىڭ ئىچىدە بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە رۇقىيە تۇردۇش خانىم بىلەن يەنە مۇھەممەد ئەمىن، دوكتور مۇھەممەد ئەمىن ئۇيغۇرىنىڭكى شەرقىي تۈركىستاندا قىرغىنچىلىقتىن ھاكىمىيەتكە دېگەن ناملىق ئىككى تۈرلۈك ماقالە ئېلان قىلىنغان كىچىك كىتابمۇ ناھايىتى كۆپ تارقالغان ۋە كۆپ سېتىلغان كىتابلار ئىچىدە بولدى. شۇنىڭغا ئوخشاش، بۇ يەردىكى كىتابلىرىمىزنىڭكى كۆپىنچىسى مۇشۇ يېڭى تەييارلانغان بولغاچقا، بۇ، مەسىلەن، بۇندىن 2 يىل بۇرۇن ئىستانبۇلدا ئۆلىمالار بىرلىكى تەرىپىدىن ئۆتكۈزۈلگەن خەلقئارا شەرقىي تۈركىستان قۇرۇلتايىنىڭكى ئاساسلىق مەزمۇنلىرى يېزىلغان بىر كىتاب بولدى. بۇمۇ كۆپ تارقالغان كىتابلارنىڭ ئىچىدە بار. ئۇندىن باشقا، ئۇستاز رەھمەتۇللا تۈركىستانىنىڭكى تۈركىستان ۋە تۈرك قەبىلىلىرى ناملىق كىتابىمۇ بۇ ھەر تەرەپتىن كەلگەن تۈركمەن، مەسىلەن، ئىراقتا ياشايدىغان تۈركمەنلەر، سۈرىيەدە ياشايدىغان تۈركمەنلەر، ئىراندىكى ئازەرىلەر قاتارلىق مۇشۇ تۈرك ئىرقىغا مەنسۇپ ئەرەب دۆلەتلىرىدە ياشايدىغان يېرىم ئەرەب، يېرىم تۈرك بولۇپ كەتكەن كىشىلەرنىڭكى كۆپ دىققىتىنى قوزغىغان بولدى. شۇنىڭغا ئوخشاش، بۇ يەردىكى كىتابلارنىڭكى ھەممىسى مۇشۇ تۈركىستان، شەرقىي تۈركىستانغا ۋە ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك بولغاچقا، كۆپىنچە كىتابلار مۇشۇ يەرمەنكىنى زىيارەت قىلغۇچىلارنىڭكى دىققىتىنى چەككەن بولدى. بىز ئىنشائاللا ئالدىمىزدىكى 4 كۈن ئىچىدىمۇ بىزنىڭكى مۇشۇ تۈركىستان كۇتۇپخانىسىنى تونۇشتۇرىدىغان ماۋۇ قىسقىچە نېمىلەرنى باستۇرغان ئىدۇق. بۇنى بۇ يەرگە كەلگەن ھەر قانداق ئەر-ئايال ھەممە كىشىگە بىردىن تارقىتىپ ماڭدۇق. ئۇنىڭ سىرتىدا ئىستىقلال تەرەپتىن مۇشۇ بىزنىڭ يۇرتتا بولۇۋاتقان زۇلۇملارنى قىسقىچە تونۇشتۇرغان مۇنداق كىچىك بروشيۇرلار بېسىلغان ئىدى. بۇلارنى ھەممىنى مۇشۇ يەرگە كەلگەن، مۇشۇ يەردىن بىزنىڭ مۇشۇ ستاندىمىزنىڭ، يەنى مۇشۇ دۇكىنىمىزنىڭ ئالدىدىن ئۆتكەن ئەر-ئايال ھەر قانداق كىشىگە مۇشۇلارنى بەرمەي ئۆتكۈزمىدۇق. ئۇندىن باشقا، مۇشۇ شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرلار ناملىق بۇ ئۇيغۇر تەتقىقات مەركىزى تەرىپىدىن بېسىلغان ئەرەبچە كىتابلار ھەر كىشىگە تارقىتىلدى. مانا مۇشۇنداق بۇ كۆرگىنىڭلاردەك، ئىستىقلال تەرەپتىن بۇ يەردە تېلېۋىزور قويۇلدى بىزنىڭكى دۇكاننىڭ ئىچىگە. بۇنىڭدا ئاشۇ بىزنىڭ يۇرتتا بولاۋاتقان زۇلۇملار قىسقىچە تونۇشتۇرۇلۇقلۇق. ئۇمۇ كىشىلەرنىڭكى، مۇشۇ زىيارەتچىلەرنىڭكى دىققىتىنى چەككەن بىر مەسىلە بولدى. مانا بىز مۇشۇنداق، بىز مەسىلەن، تۈنۈگۈن بۇ يەردە ئۆتكۈزۈلگەن ئىسلامىي نەشرىياتچىلار بىرلىكى يىغىنىغا قاتناشقان بولدۇق. بىزمۇ تۈركىستانىي كۇتۇپخانىسى بولۇش سۈپىتىمىز بىلەن ئىسلامىي نەشرىياتچىلار بىرلىكى تەشكىلاتىغا ئەزا بولىدىغانلىقىمىزنى ئىپادە قىلدۇق. كېلەر ئايدا، 9-ئاينىڭ 25-كۈنى ئىستانبۇلنىڭ ساباھەتتىن ئۇنىۋېرسىتېتىدا شۇ يېڭى بىرلىكنىڭ بىرىنچى نۆۋەتلىك يىغىنىغا چاقىرىلدۇق. بۇ بىرلىككە ھازىرغىچە 65 دۆلەتتىن 250گە يېقىن ئىسلام كىتابلىرىنى نەشر قىلىدىغان نەشرىياتچىلار، مەتبەئەلەر ئەزا بولىدىكەن. بىزمۇ شۇلارنىڭ ئىچىدىن بىرسى بولاپ، شۇ بىرلىككە ئەزا بولىدىغان بولدۇق. ئىنشائاللا، شۇ 250 نەشرىياتچىلار ئارىسىدا شەرقىي تۈركىستاننىڭغا مۇناسىۋەتلىك كىتابلارنى تارقىتىش ۋە ئۇنى تەرجىمە قىلدۇرۇش ۋە شۇ تۈركىستان مەسىلىسىنى ئىسلام دۇنياسىغا، ئەرەب دۇنياسىغا تونۇشتۇرۇش مەسىلىسىدە ھەمكارلىشىدىغان مۇشۇنداق يېڭى بىر ئەھۋاللار ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بىز بۇنىڭدىن ناھايىتى خۇرسەن بولاۋاتىمىز. ئاللا تائالا بۇ قىلماقچى بولغان ئىشلىرىمىزگە ھەممىسىنى مۇۋەپپەق قىلغاي. ھەممىلىرىنىڭ، بىزنىڭ تېخىمۇ تېز ئالغا ئىلگىرىلىشىمىز ۋە ئەرەب دۇنياسىغا، ئىسلام دۇنياسىغا شەرقىي تۈركىستان داۋاسىنى، ئۇيغۇرلارنىڭ دەرد-ئەلەملىرىنى مۇشۇ كىتاب يولى بىلەن، ئىلمىي يول ئارقىلىق تونۇشتۇرۇش مەسىلىسىدە تېخىمۇ مۇۋەپپەقىيەتكە ئېرىشتۈرۈشى ئۈچۈن دۇئا قىلىشلىرىنى تىلەيمىز.